آئون سوچان پيو ته تنهنجي شادي ڪرائي ڏيان. ها ها، اڄ مون رلي کنئي نه، مون کي رليء به چيو ته اڃا تائين ڏنڀاڳا اڪيلو آهين، هاڻ ته منهنجي شادي ٿيڻ کپي. پر تون ٻڌاء توکي ڇوڪري ڪهڙي قسم جي کپي، معنيٰ ڪهڙي ڇوڪري هجي؟ بس انڌي هجي، گونگي هجي، ٻوڙي هجي، پر رڳو جيئري هجي بس. آئون سوچان پيو اڄ ئي تنهنجي سڱ لاء وڃان. اڄ ڇا، پر آئون چوان ٿو هينئر ئي وڃان. چيپل ڪٿي آ منهنجي؟ بي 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 آئون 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 ٿو کڻي وڃان بي. بي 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 آئون فوٽو کڻي اچان منهنجو فوٽو ڏيکار نه. کڻي اچ کڻي اچ. بابا ٺيڪ آ پوء آئون وڃان ٿو الله خير ڪندو. وي ابا وي. ابا ڏي خبر رشتي وارن ڇا چيو؟ بابا رشتي وارا ڳالهه ٻولهه ڪئي سين راضي ٿي ويا مٺائي به کاڌي سين پوء آخر ۾ مون چيو تنهنجو فوٽو ڏيکاريان پوء فوٽو ڏيکاريومين ته جواب ڏئي انڪار ڪري.